بھگوان چوک ایں۔ جیونی ءِ اے بھگوان چوک شر ما گوشاں۔ شمارا بھگوان چوک ءِ کرا اے ریڑی شنا گونا نا۔ کلو چوشے۔ تقریباً گھنٹہ، 2 گھنٹہ بعد پدا دیما۔ ہاں۔ انے ایرے چے نا آپ۔ صحیح، صحیح۔ اے بنگالی؟ شمئے کاروبار چون ماہی گے؟ ہم ادھر کراچی سمندر پہ کام کرتا ہوں نا ہم لوگ، دریا کا۔ ہاں، بلوچ نہیں ہو؟ بلوچ نہیں، ہم بنگالی ہیں۔ اچھا، گلیں راج، ما ہنو سر بوتگاں جیونی، جیونی گوادر ءِ یک ساحلی کاروباری یک بلاہیں علاقہ یو پٹ۔ ما کوشش کنیں کہ جیونی چہ پد آ دیما رونے، گنزارا کمو چمشانکے دیانے، چارنے، گنزا چہ پد پیشکانے، پدا گڑا گوانزگ بازار بی گڑا حال احوالے پدا دیما ما شما کننے۔ اچھا گلیں راج، شما نوں چارگانے اے جیونی ءِ مین بازاریں، بازار ءِ توکیں۔ جیونی، جیونی اگہ ما تاریخی ءِ حوالہ گپ بجنیں، جیون گوشن کہ ہما ٹیمبا یک مردکار نام بوتا جیون خان۔ ہمے جیون خان ءَ چہ ہمے لبز در اتکا و جیونی بوتا۔ اے علاقہ ءِ نام ہنو جیونی ایر کنگ بوتا۔ اے یک کوہنیں دمگے مئے بلوچستان ءِ توکا۔ بلے ادا ہنوگیں ٹیمبا آپ ءِ سک بحرانے۔ ما ہوٹل ءَ نشتگ اتاں، مارا آپ وھدے کہ دیگ بو، ما سمجھت کہ اے پورا گٹراں۔ من وتی سنگتا را گوشت کہ اے آپ نیاں کہ من تو شاناں بوراں، لہذا من تو یک دگہ نسل آپے زوران و آئی ءَ را پہ صحت ءِ واسطہ کارمرز کنیں۔ شما ایشی چارگان ئے، اے چوکیں، اے ہما چوکیں کہ ادا یعنی 20 30 سال ساری ادا یاسمین نامی جنکے آپ ءِ وھدے کہ واک یعنی ریلی کشتا، ہمے جاگہ جنگ بوتا۔ ادا نہ یکے جنگ بوتا بلکیں سے جنگ بوتا۔ ہما ٹیمبا وھدے کہ 30 سال ساری ادا آپ ءِ وھدے کہ یک تحریکے یا کہ یک واکے کشاں مردم، تو ادا پولیس فائر کنت تو ادا لستیں مردم بیران بی۔ تو ہمے واسطہ ادا یک چوکے بندا، یادگاری چوکے۔ ایشی یک وشیں نامے، بلے ما انوں کمو بے ہیال کتا۔ انوں شمارا مئے بازار ءَ پیش دارگانو، پوریں بازار ءَ جیونی ءَ کہ شمارا پیش دارگانو، وھدے کہ ما سر بیں جیونی ءَ، ما انوں روگانیں جیونی ءِ تیاب ءِ سرا۔ ما جیونی ءِ تیاب ءِ ہما کہ ویو ہستیں کاروبار ءِ لحاظ ءَ، ما لوٹیں کہ شمارا ہمائی ءَ را چمے دیما شمیگا بیاریں، شما بزانے کہ اے دمگ ءَ یا کہ اے پٹی ءِ سرا چے بوگانیں۔ شما تا آخرا مئے ہمراہداری بکنے۔ اگاں کسے نوکیں مئے چینل سر اتکا کیچ داستان ءَ گا، اے چینل آئی واسطہ نوکیں، ہنگا سبسکرائب نہ کتا، ویڈیو را بچاری، ولاگ را بچاری، اگاں آئی لائک و پسند کو تو آخرا گڑا ہا سبسکرائب بکن، ویڈیو را لائک بکن۔ پدا گڑا اچ ٹیما کو ما ودی کہ نوکیں ولاگ اپلوڈ کناں تو مئے ولاگانی واسطہ نوٹیفیکیشن کے بٹن ہستیں، آئی را آن بکن۔ انوگیں کہ راہ ما شمارا پیش دارگاناں، اے جیونی ہمے بازار توکا یک تیاب ءِ واسطہ یک راہ دکیتیں، ما ہمے راہ چہ گپتا ہو دیم پہ ہمے تیاب ءِ نیمگا روان و دوانیں۔ شما تا آخرا مئے گوما ہمراہداری بکنے۔ ما گوستگیں سالا بھی اتکگ اتوں اے دمگا، بلے منا چو کمو یعنی یاد نہ بوگانی، کمو راہ واسطہ ما یک دو مردم ادا جست پرس بھی کنی کہ مارا راہ را سر و سوج بکنن، چہ کہ ما تیاب ءِ سرا آسانی ءَ سر بہ بیں۔ الحمدللہ، الحمدللہ، ما ہنو ہمیشیں سر بوتگاں تیاب ءِ سرا۔ شما نوں گندگان ئے اے کائک ءِ ویو ءَ را اور سمندر ءِ ویو ءَ را۔ نوں ما نزدیک ءَ سر بوگاناں، شما آخرا گوں مئے ویڈیو ءَ گوں یا کہ مئے ولاگاں گوں ہمگرنچی بکن ئے۔ ادا ما لستیں مردم ءَ را جست و پرس کنی ہمے تیاب ءِ کاروبار ءِ درگت ءَ۔ اور لستے مردم کہ شکایت کنگانا کہ تو ما تی ولاگاں چاراں، بلے ما بلوچی زبان نہ سمجھگانا، تو لہذا کم کم ما اردو ہم بکنگو تاکہ ما بزاناں کہ ہی ولاگ توکا چی بوگانے۔ نو کمو وھدے کہ ما اردو گپ جنیں گڑا شما ناراض مہ بے، پرچہ کہ دگہ مردم کہ چاری تی ہاں سرپد بہ بی کہ ما ولاگ توکا چی لوٹگانو یا کہ چی پیش دارگانا۔ اگر ہمیں کوئی اردو والا دیکھ رہا ہے تو ابھی ہم گوادر کے شہر جیونی کے سمندر کا سیر کر رہے ہیں۔ تو یہاں سے ہم کچھ لوگوں سے ملاقات کریں گے اور کچھ سوالات کریں گے۔ بیا بر روان کما ہودا۔ ما اتکگیں ادا تیاب سرا، شمارا کمو تیاب پیش داریں۔ چہ چولاں شمارا پیش داریں، چہ جندا شمارا پیش داریں۔ اچ گلیں راج، انوگیں وقت ءَ گرماگ ءَ جون و جولائی و اگست ماہ چلگانا تو ہنو مئے دریا، مئے ساحل سمندر بلوچستان انو مستیں، لیڑہ ءِ وڑا مستیں۔ سک مستیں۔ ہنو ہما مردم روتیں ماہیگ ءِ شکار ءَ کہ ہا مردم سک لاچار و مجبوریں۔ ادروائز ہا مردم نرواں شکار نہ کناں، پرچے کہ ادا جان و سلامتی ءِ خطرہ استیں۔ ولوگ اڑے، ولوگ اے۔ ٹک ٹاک کا ہے برابر۔ آؤ، آؤ۔ آپ انو مست ہیں؟ انو مست ہیں، تقریباً کدی مست؟ پشتا واجہ روگا ہیں آپ۔ پشتا روگا ہیں؟ ہاں، پشتا روگا ہیں۔ تقریباً تقریباً گھنٹہ، 2 گھنٹہ بعد پدا دیما۔ ہاں۔ انے ایرے چے نا آپ۔ صحیح، صحیح۔ پورا ہی گلراج بندے سریں برزگی مرشے پیش دارگانو۔ یہ جیونی ہے۔ بیائی دیما۔ کیچ داستان یاو۔ کیچ داستان، کیچ داستان۔ کیچ داستان۔ آؤ، آؤ۔ ماشاءاللہ۔ شمے لانچ تقریباً چی چی ٹیم روان تو کہاں؟ ما واجہ کائٹ کو۔ کائٹ سر گوانے؟ مردم برے؟ ما تیل ہے سارا۔ تیل ہے۔ تیل ہم پٹے تھا بس بند کو۔ ہاں، ونی بند کو تھا۔ ایک خود کے پہلے۔ سی، سی اتکا۔ سی بند کو۔ ہاں، سی رات کی بند۔ ایران جنگی وجہ سے۔ جی ہاں۔ صحیح، صحیح۔ راہداری بھی بند کو تھا ہم چلا۔ راہداری تجے مار ہشکی دا کہ آپ درو بند کو۔ ماہیگ بلے رواں تیاب ءَ۔ ماہیگ رواں۔ تو واجہ کجا چی پیدا کہ؟ ما کر تو۔ ہمیں دیکھے، جی دیکھے۔ ہاں، صحیح۔ گڑا چون شمے کاروبار ماہیگ ءِ؟ بنگالی ہے، بنگالی ہے سر۔ یہ بنگالی؟ شمے کاروبار چون ماہیگ ءِ؟ ہم ادھر کراچی سمندر پہ کام کرتا ہوں نا ہم لوگ، دریا کا۔ ہاں، بلوچ نہیں ہو؟ بلوچ نہیں، ہم بنگالی ہیں۔ ہاں، صحیح، صحیح۔ اے بنگالی، تو بنگالی؟ آؤ نا۔ منا مت کچھ تو بنگالی۔ اے ما ہوں کو ترا کچھ گانے۔ تو ماہیگ زورے پدا؟ ماہیگ کشے نا۔ ٹھیک ہے نے؟ ماہیگ کشے نا، لجر، کلا، ترچے کئے، کائے، کئے، اتکگا نا؟ بارا گیشین کا پرمائے با گیشین۔ گڑا روچ ترشی چو دیاں اے؟ روچے لاتے 500 تا، لاتے 1000 تا۔ یہ گو ماہیگا کار داری، ماہیگ گیشتر بھی مڑا، گیشتر در تے، ماہیگ کم تر بھی مڑا، کم تر در تے۔ تو تقریباً چیچو کائے کہ ہمیں ماہیگا نے زورے ہو، یعنی گشینے؟ یہ کائے کہ یک کسی اتکا کہ مڑا پرمائی گشین کا ما گشین۔ یعنی صحیح، صحیح۔ یار، نہ، چے گو مکان گو۔ یہ ماہیگا تو بلی آپ رو۔ آپ۔ ما تہا بوتگوں، اشکری۔ یہ روتے۔ گڑا مئے کا کم دستے بجنا۔ گول گراں، گجراتی۔ بس برابر ہے۔ تو بھی مالا شتگے؟ تو بھی مالا شتگے؟ یک دم مالا اشتن دو۔ ہاں، پدا نو واپس اتکگے۔ یہ کولگر ہے نا؟ ہاں، صحیح۔ من نوکی شا چی کشے؟ آ گشینن تے۔ آ، سک دیرو کنگ اندے۔ گشینگا۔ پرگا۔ کور کرنے، ہاں؟ نوکداری کرنے۔ شما ایک ما؟ یہ تیل والا ہے، ہاں؟ اے بھگوان چوک ایں، جیونی اے، اے بھگوان چوک شرما گوشاں، شمارا شرما پیش دارگانو۔ اے بازار ءِ یک راہے دیما دکیتیں، یک راہے ادا گوریچان نیمگا دکیتیں۔ اور یک راہے اے راہ دراجی ءَ روتیں پدا درکیتیں، ہمے راہ شما پیش دارگوں، اے راہ دراجی ءَ درکیتیں روتیں پدا ہمے پلیری راہ، یک گنزے راہ پدا ہمے راہ واپسی راہ۔ بھگوان چوک ایں، جیونی اے، اے بھگوان چوک شرما گوشاں، شمارا شرما پیش دارگانو۔ اے بازار ءِ یک راہے دیما دکیتیں، یک راہے ادا گوریچان نیمگا دکیتیں۔ اور یک راہے اے راہ دراجی ءَ روتیں پدا درکیتیں، ہمے راہ شما پیش دارگوں، اے راہ دراجی ءَ درکیتیں روتیں پدا ہمے پلیری راہ، یک گنزے راہ پدا ہمے راہ واپسی راہ۔ اے بھگوان چوک ءِ کرا اے ریڈی شنا گونا نا۔ کلو چو چوشے؟ 600 ہے۔ کلو 100 کلدار؟ ہاں، صحیح، صحیح۔ اتکیں تو جیونی ءِ، جیونی تیاب ءِ سرا اور جیونی ءِ دریا شمارا پیش داشت، اے شمارا کائک بھی پیش داشت۔ مرچی ویلوگ میں شما چون لگت؟ الم وتی کمنٹس ہمیں دے، شما اللہ ءِ میار باوٹ ملن دگہ جاگہ یا و دگہ علاقہ یا۔ فی الحال شما چاراں بے۔